نمشي انا وزوز من صحابي ونشوفوا الجو في مدريد وكذا. شوفوا الانجليز قال لك جاو 70,000، منهم 20,000 ما عندهمش تساكر. Voilà باش نشوفوا الجو نتاع ال finale تاع Champions League. يا خويا قداش تعجبني بلجيكا بصراحة، واحدة من البلدان القليل كان مش البلاد الوحيدة اللي l'autoroute فيها presque كلها بالضوء. تقريبا مازالونا دارجين نخلطوا لل parking تاع المطار. طقس تحفون برشا اليوم صباح، donc vol 11:40 en direction de Madrid، ومن غاديك يبدا ان شاء الله مشوار تاع finale Champions League. Voilà tricot ليفربول، الواحد بعد الفضيحة الباهيه نتاع البارح يمشي يعمل bon كيف ويمشي يتفرج في كورة صحيحه. خويا قالوا l'Afrique في عالم اخر كما قال رامي حبايبنا هذا، فهمتني، هو ماشي معايا لمدريد. ووليد زاد، وليد hello. Voilà ماشيين ثلاثة حبايبات صحاح في تونس نراو كورة باهيه. Départ imminent vers Madrid. جاي وراي ها وليد ورامي. رامي لابس مريول l'Étoile. غير خلطنا لمدريد، احنا توا في مطار مدريد، ناخذوا المترو ونهبطوا لوسط البلاد، نمشيو l'appartement، ومن غاديك نمشيو directement لل fan zone نتاع ليفربول وندوروا شوية في البلاد. توا خلطنا لوسط مدريد، انا مع جماعة ليفربول. احنا لهنا وين ال wall سميوه هذايا، العباد تجي تتصور مع زوز équipe ات، que ce soit توتنهام التالية هايكا ولا ليفربول من هنا. Voilà sinon جو غير عادي، واليوم سخانه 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 بطريقة غير عادية، c'est du jamais vu. احنا توا في ال boutique officielle نتاع ريال مدريد في ال Gran Vía، donc voilà شيء منظم وشيء يعمل كيف. Voilà نحن توا في البوتيك نتاع الاتليتيكو مدريد، كيما عملنا نطلع على البوتيك نتاع الريال، هذايا البوتيك نتاع الاتليتيكو مدريد. احنا توا في Círculo de Bellas Artes، هذايا كيما تقول انت une galerie d'art، فيها سطح بالحق سطح مزيان على الاخر، معناها فيه une vue panoramique على مدريد الكل. هاكا اللوطه ال Gran Vía منين جينا بكري. Voilà فيها restaurant زاد تحفون لهنا، donc كي تجيو لمدريد ما تنساوش معناها Círculo de Bellas Artes اسمها. Voilà هذيك البلدية اللي تالي شوفوها التالي غاديك، هذيك البلدية نتاع مدريد، بلاصة معناها حلوة برشا imposante، نهبطوا من هنا نمشيو لها directement. توا خلطنا لسيبيلس، سيبيلس هي البلدية نتاع مدريد، بلاصة ياسر تحفونه مزيانه برشا. Voilà معبي حفالي على الاخر لهنا، جمهور ليفربول surtout مستعمر البلاد carrément. احنا توا في الريتيرو بارك، الريتيرو بارك هو اكبر parc لهنا في مدريد، بلاصة ياسر مزيانه برشا عباد معناها تجي لهنا تعدي وقت في les week-ends، c'est plus calme، ما فيهاش برشا معناها الجمهور نتاع الكورة par rapport لوسط البلاد. Et voilà معناها العباد تنجم تجي تكري bateau لهنا تعمل دوره. مازلنا في الريتيرو بارك وجينا لبلاصه ياسر مزيانه اللي هي اسمها Palacio de Cristal. En fait قصر كله من البلار. شيء يعمل كيف l'architecture والدنيا كيفاش لاهين، franchement c'est extraordinaire. مازال تقريبا ساعة على ال finale تاع Champions League. اسمها Plaza Mayor. Plaza Mayor c'est un carré معناها معروف بال architecture نتاع مدريد لهنا. توا عاملين فيه كيما l'exhibition بالمناسبة نتاع ال finale تاع Champions League. احنا توا في Mercado San Miguel. Mercado San Miguel كيما supermarché صغير اما متحفن برشا، يبيعوا فيه tout ce qui est ماكله typique نتاع مدريد. Voilà هذايا Mercado San Miguel. Voilà هذاك l'entrée نتاعو باش ندخلوا نعملوا طله rapidement في وسطو. Donc voilà الكل هو des pavillons كيف هكايا يبيعوا فيه الماكلة نتاع مدريد. ناخذوا لهم حاجة من هنا خاطر ما نقدرش باش ناخذ منهم. Voilà توا نحن في مازلنا في Mercado San Miguel. Mercado San Miguel c'est un petit supermarché فيه des spécialités معناها madrilènes. Voilà و bonne ambiance معناها ديما معبي، ديما معناها فيه الحركة. Voilà حاجات كيف هكايا. مازلت تقريبا ساعة غير درجة على ال partie. انا نكملوا في دورتنا، مازال لنا ال Palais Royal ونكملوا. Voilà هنا نكملوا الدورة نتاعنا اليوم في مدريد. مازال تقريبا ساعة غير ربع على ال partie، donc دابا باش نمشيو لل restaurant. هذايا c'est le Palais Royal. عباد شيخين، voilà شعب عايش شيخ. هكا توفى دورتنا في مدريد، ان شاء الله تكون عجبكم ال vlog نتاع اليوم. توا قاصدين ربي ان شاء الله restaurant مريزيرفين و voilà ان شاء الله ليفربول تربح. Voilà, tout est bien qui finit bien. 2-0 ليفربول، دافيد اوريجي الثاني. الحقيقة معناها توتنهام نزلت كورت على الاخر، اما في الاخر ان سالتم الله فاسالوه البخت. اوريجي ما عمل شيء، شات شوطه واحدة ماركا البونتو الثاني. ليفربول 2 توتنهام 0. Franchement, je suis très content اللي جينا لمدريد وعملنا جو ودرناها البلاد الكل و l'ambiance عالمية وجمهور ليفربول عالمي، شيء يعمل الكيف هكا. وجا الوقت اللي يورجن كلوب finalement يلزمو يربح. بصراحة ياسر وكس وطار الوكس وكا. مازلنا تقريبا نص ساعة على ال vol نتاعنا en direction de Charleroi. عملنا جو كبير على الاخر البارح، مشينا تقريبا 25 كيلومتر في مدريد، درناها الكل على الساقين، كبيرة فيها برشا ما يتشاف كيما شفتوا. عملنا جو كبير على الاخر مع جمهور ليفربول. Franchement فرحان برشا اللي يورجن كلوب finalement هزها Champions League بعد ما لعب ال finale مع دورتموند مرة وعمناول معناها مع ليفربول. جمهورهم عالمي franchement معناها، والانجليز حتى توتنهام معناها n'ont pas démérité، mais في الاخر هزتها ليفربول. Donc voilà توا معناها retour ان شاء الله. راكم تشوفوا déjà فجر توا لهنا في مدريد، هذيك الطيارة هكا وربي وصلنا سالمين ونكونوا عملنا جو كبير برشا برشا. كان هذا ال vlog نتاع مدريد Champions League finale 2019.